میرے دوستو، ظاہر ہے، اے شعر تساں سنیا تے لفظ او پھل جڑے مرجھان والے نہیں ہونے۔ میں اپنے علاقے نی ایک تساں مثال دینا، ایک بندہ ساڑی ساگری نے رہن والا، جڑا بالکل او ان پڑھ ہے، الف اک الا آخنے والا۔ او ایک دفعہ اتفاق ہویا، چلا گیا منگلورے۔ تے جس طرح ادھروں واپس آیا تے بس کلر اڈے وچ لگی سی۔ تے شام نا ٹائم سی، او پنڈی دیاں سواریاں بھالنے سے۔ او کلینڈر پچھنا اس نے کولوں، "بھائی کتھے جانا ای؟" اس آکھیا، "جی ساگری جانا۔" او جڑے وچ بندے بیٹھے سے، انہاں بجھی کیتا۔ او ایک جنا اس کی آخنا جنے، "بھائی جی ساگری جلے ہو یا ساگری نے رہنے والے ہو؟" او اس کی آخنا، "جی ساگری نے رہنے والا۔" اس آکھیا، "فلانے راجے جاننے ہو؟" اس آکھیا، "جی جاننا۔" "اے فلانے راجے جاننے ہو؟" اس آکھیا، "جی۔" میں آکھیا، "جی ساگری نے رہنے والا ہاں۔ ظاہر ہے ساریاں کی جاننا، اگر تساں کسے طرح پیغام دینا چاہیے ہو، میں دئی چھوڑساں۔" آخنا، "تس کہڑیاں ولاں جوآ تو ول ذرا دسنے، تھوڑی لازمی کرنا سا۔" اچھا، ادھر راجیاں ملکاں چوں نہیں سا نا جی؟ ہیں؟ تھوڑا تھوڑا تھلے سا۔ تھلے تو نہیں سا، اساں آپوں ہی بنایا سا، اور تھیا تھلے سا۔ آخنا جناب گل ہی، بندہ بڑا او صحیح سا، سمجھنے بجھنے والا، اے ان پڑھ سا۔ ایہا جہا بندہ کہ پڑھیا ہونا تے ظاہر ہے کوئی ہور زیادہ اوپر جایا۔ اس آکھیا، "جناب ول دسنے۔" تھوڑی شرمندگی کری گیا۔ آخنا، "جناب اساں حضرت آدم علیہ السلام نے جڑے نکے بھرا ہے، اس انہاں چوں آں۔" شاہ جی گل بڑی پتے نی ہے۔ آخنا جی گل ایہہ با اساں جڑے حضرت آدم علیہ السلام نے نکے بھرا ہے، اس انہاں وچوں آں۔ ساری بسا پچھے تکیا اس نے در۔ اللہ پاک نے آدم ایک بنائی بھیجیا، اے نکا بھرا کیڑا تھا؟ او سارے آخنے، او دوستا گل بجھ، بھئی اللہ تے آدم اکے بنائی بھیجیا، خلیفۃ الارض، اپنا نائب، تے تو اے دو کتھوں بنائی دے؟ اس آکھیا، "جی نہیں، تساں کی پکا پتہ نہیں، دو سے۔ ایک بڑا بھرا سا تے ایک نکا۔ آج جیڑا نکا، اس نے وچ ہویا۔" انہاں آکھیا، "یارا، ایک بندہ مینٹل جیا، چھوڑو اس کی، بھائی اس نے مغز نہیں کم کرنا۔" اس آکھیا، "بھائی جی، گل میں ٹھیک آکھی، تے تساں میکی مینٹل بھی بنایا، میں پاگل ہاں۔ اے میکی دسو، تو سارے مننے ہو کہ ایک ایسا؟" اس آکھیا، "اس مینٹل ہی سمجھانا، جیڑا میں کوئی بکھری جن سا۔ او جے کہ آدم آیا تو میں بھی اسے نی اولاد ہی چوں ہاں۔ ول تے تساں وی جے سارے۔" ہیں؟ تو میرے دوستو، دائم اقبال سرکار نے ایک جگہ لکھیا، "اوس آدم دی ساری اولاد آدم۔" مذہب نے لحاظ نالوں ساڑے نالوں الگ ہے، ورنہ پیو انہاں سارا ایک ہے۔ ہاں، اوس آدم دی ساری اولاد آدم، کس دی؟ او جس دا پیو کوئی نہیں، او جس دی ماں کوئی نہیں۔ او جڑا شجر ممنوعہ دیاں عین کتھے؟ ہائے جتھے دھپ کوئی نہیں، جتھے چھاں کوئی نہیں۔ اور ساری بیٹھک میں جتنے ناظرین ہیں جی، سارے خوش آمدید آخنے ہیں۔ جس جس جگہ جتھے جتھے پہ وسنے ہو، سارا وسنے رہے۔ او ہر وجود اس سے بے وجود دا ہے۔ او ہر وجود اس سے بے وجود دا ہے۔ ہر تھاں تھاں وی جیدی تھاں کوئی نہیں۔